العلا، نور الہدیٰ، کہف الوریٰ، مصباح الظلم، جمیل الشیم، شفیع الامم، صاحب الجود والکرم، واللہ عاصمہ و جبریل خادمہ والبراق مرکبہ و معراج سفرہ و سدرۃ المنتہیٰ مقامہ و قاب قوسین مطلوبہ والمطلوب مقصودہ والمقصود موجودہ، سید المرسلین، خاتم النبیین، راحت العاشقین، رحمت للعالمین، مراد المشتاقین، شمس العارفین، سراج السالکین، محب الفقراء والغرباء والمساکین، سید الثقلین، نبی الحرمین، امام القبلتین، وسیلتنا فی الدارین، محبوب رب المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد بن عبداللہ، نور من نور اللہ، یا ایھا المشتاقون بنور جمالہ، صلوا علیہ وآلہ وسلموا تسلیما۔ بلند تر صلوات۔ کریم اللہ محمد اور آل محمد دی عزت و مقام و شان صدقہ اے ذکر پاک اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ میرے بھائی ذاکر اہل بیت، بھائی راہب حسین دے خرچ اخراجات، نذر نیاز، اہتمام اپݨی بارگاہ اچ منظور فرما۔ انہاں دے بھائی، انہاں دے والد صاحب دی زندگی دراز فرما۔ چاچے محمد نواز دی، اوندے ٻچیاں دی زندگی دراز فرما۔ جتنے مومناں قدماں سخنے درہمیں اس پاک ذکر اچ حصہ رلائے، مالک عبادت اچ شمار فرما۔ شرکائے مجلس دے حوائج شرعیہ منظور فرما۔ جیرھے مومن عزادار اس وستی دے، ساݙے علاقے دے بزرگ اس دنیا توں رحلت کر ڳئن، مالک درجات بلند فرما۔ میݙے علاقے دے انہاں عزاداراں دے مال و رزق اچ خیر و برکت عطا فرما۔ ساہ ساہ اچ التجا اے، ساݙے وارث دے ظہور اچ تعجیل فرما۔ یا رب محمد، رب صل علی محمد وعجل فرجہم یا قائم آل محمد۔ نعرہ تکبیر۔ اللہ دا نام ہے، باآواز بلند آکھو۔ ساݙے ہی تہاݙے نال پہلا چانس ہے تے تساں ہولے ہولے ٻولیندے وے، ساکوں ذاکراں کوں پڑھݨ دا ݙا نہیں وے آندا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ انج نہیں، ݙو ہتھ چا کے ختم قرآن، نعرہ حیدری۔ زندگی رہوے، سلامت رہو۔ وستی شادو خان اچ ساݙا پہلا چانس ہے، مولا زندگی رکھے۔ حکم ہے راہب دا، مولا حیاتی رکھس۔ بڑا سوہݨا موقع ݙتس، اپݨے وسبے آلیاں دی زیارت کٹھی تھی ڳئی ہے۔ تو میں ایں پاک مجلس اچ اپݨے شہنشاہ دا فضائل پڑھݨا چاہنداں، امام زمانہ دا فضائل پڑھݨا۔ سݨدے رہندے وے؟ توجہ ہے سئیں؟ جیندے نال ہر کہیں اٹھیجݨے بھئی، چونکہ معذرت دے نال میرا وطن ہے، میں بندے بندے کوں سنڄاݨداں بھئی کون کتھوں دے تے کیا ہے۔ اڄ کل اساں امام زمانہ دی رعیت رہے نہ ہے نا۔ توجہ ہے نا سئیں؟ کجھ ذاکراں آلن تے کجھ مولویاں آلن۔ ناراض تھی ڳئے وے؟ تو میں اوندی جے فضائل سݨاوݨا چاہناں، جیندے حق تہاݙے اتے واجب ہن۔ جملہ سمجھائشی ہو، اپݨے ٹائم دے اندر گزرسوں۔ خطبہ میرا ایہو کافی ہے جیڑھا میں پڑھ گھدا ہے۔ سرکار حجت دی بارگاہ اچ درود تاج دا ہدیہ۔ عربی لمبی چوڑی پڑھݨی نہیں ہوندی، تساں وی سرائیکی، میں وی سرائیکی۔ حق ادا کرݨا ہوندے منبر دا۔ او حق سݨو، دعا ݙیو، ٻولو نہ ٻولو، تہاݙی مرضی۔ فضائل اساں اپݨے شہنشاہ دا پڑھدے ہیں۔ میدان محشر اچ قرآن کریم دی آیت ہے کہ ہر انسان کوں اپݨے امام نال اٹھایا ویسی۔ توجہ ہے سئیں؟ اے تاں مولویاں دے کوں چپ کر ٻہو، انہاں دا حوصلہ ہوندے وے، ساݙا کہیں نہیں وے ہوندا۔ میدان محشر اچ ہر کہیں کوں اپݨے امام نال اٹھایا ویسی۔ ہر کہیں کوں جو اٹھایا ویسی، پچھا ویسی، کیڑھے گروپ دا ہاویں توں؟ بولا ہے بھائی، پچھا ویسی، توں کتھوں بن ہاویں، کیڑھا علاقہ ہئی تیݙا؟ توں کیڑھے بندے دی پیروی کردا ہاویں؟ کیڑھے ذاکر کوں سݨدا ہاویں؟ کیڑھے مولوی کوں سݨدا ہاویں؟ عزت آل محمد دی قسم ہے شیعہ، غفلت دی موت نہ مریں۔ تیݙے کولوں میدان محشر اچ پچھا ویسی، امام زمانہ دی رعیت ہاویں، اپݨے امام واسطے کیا کر کے آئے ہیں؟ حیدری! زندگی ہووے، اپݨے امام واسطے کیا کر کے ہیں؟ تہاݙا امام کون ہے؟ کوئی پتہ ہے؟ امام مہدی علیہ السلام، رسول دا 12واں جانشین، جیندے نال تئیں اٹھیجݨا ہے، میں اٹھیجݨا ہے۔ اے میݙا جرم نہیں، تیݙے وطن دا ہاں، نیاز مند ہاں۔ جملہ ایہو قیمتی سمجھیں، عزت آل محمد دی قسم ہے۔ وارث زمانہ دے نال اٹھایا ویسیں، امام زمانہ تیکوں اپݨی رعیت دا شناختی کارڈ ݙیسن۔ مولا دے کٹھے اٹھایا ویسیں، میں اپݨا چا کے مولا سݙیسن، اسماعیل شعوری آ، توں جو میݙے نال اٹھایا ڳئیں، 50 سال، 60 سال، 70 سال، چاچا منظور حسین توجہ کریسو، تیکوں زندگی ملی ہئی، توں گروپاں دی موت مر ڳئیں، میں امام واسطے کیا کیتے؟ توجہ ہے سئیں، چاچا منظور توجہ۔ بھئی توں جو رہ ڳئیں دنیا اچ، پاکستان اچ، تیکوں 60، 70 سال زندگی ݙتی ڳئی ہئی، تیݙے کول نہ پچھا ویسی جنگ صفین اچ توں کنوں آویں، تیݙے کول نہ پچھا ویسی جنگ بدر اچ کنوں آویں، جنگ احد اچ کنوں آویں، جنگ خیبر اچ کنوں آویں۔ جݙݨ توں ڄما ہی کائنا ہاویں تاں پچھا کیا ونڄݨا ہے؟ پچھا ایہو ویسی جو توں 60، 70 سال زندگی گزار آئیں، اللہ دا رزق کھا آئیں، اپݨے امام واسطے وی کجھ کر کے آئیں، بس جیندا رہیں۔ ملک اشرف، اے سارا میݙا اپݨا وطن ہے۔ 5، 6 ہزار بندہ ٻیٹھا ہے۔ ایہو سوال اتھاں ہی کیتا تے اتھاں ہی کرݨا، اتھاں ذاکراں آلے ہن، اتھاں مولویاں آلے ہن۔ پنج حق تہاݙے اتے تہاݙے امام زمانہ دے واجب ہن۔ ہتھ کھڑا کرو۔ اے ہݨ تساں ٻاہروں نکلسو، ذاکر ہئی۔ او مولوی بھی گروپ تقسیم نہ کر بھائی۔ اے شعبے وی اللہ آل محمد وکھرے وکھرے ݙسن۔ ذاکر بݨے فضائل و مصائب پڑھݨ کیتے، مولوی بݨے محراب وچ مسجد نماز ݙسݨ کیتے۔ اے ساݙی ڈیوٹی، اساں اپݨے پاکاں دے فضائل اساں پڑھݨن، انہیں پڑھݨن۔ توجہ ہے؟ ہݨ اے جملے سے، پنج حق تیݙے اتے تیݙے امام دے واجب ہن۔ پتہ ہے؟ ہے پتہ؟ تاں کیا آکھسو، اساں ذاکراں کوں سݨدے ہاسے، اساں مولویاں کوں سݨدے ہاسے۔ او میݙا وطن ہے، میݙا گھر ہے یار۔ تہاݙے اپݨے نیاز مند آں، سید آں، منظور حسین شاہ دا پتر آں، میکوں ٻاہروں آیا کھڑا۔ بھئی لیاقت، پنج حق تہاݙے اتے امام زمانہ دی طرفوں واجب ہن۔ پہلا حق تیݙے اتے امام زمانہ دی معرفت۔ معصوم فرمیندن، اگر امام زمانہ دی معرفت توں بغیر مر ڳئے، گمراہی دی موت مر ڳئے۔ امام زمانہ دی معرفت توں بغیر مر ڳئے، گمراہی دی موت مر ڳئے، ضلالت دی موت مر ڳئے، جہالت دی موت مر ڳئے۔ امام زمانہ دی معرفت توں بغیر مر ڳئے، گمراہی دی موت ہے، ضلالت دی موت ہے، جہالت دی موت ہے۔ شیعو، میکوں اے ݙسو، معرفت کوئی ورزی ہے؟ کوئی پڳ ہے؟ کہیں شہر اچ ملدی ہے؟ کہیں دکان توں ملدی ہے؟ پریشان تھئے ٻیٹھے وے۔ میں تاں منبر تے تقریراں ایہے کھڑا کرݨا۔ میݙے پاسوں پچھوں مولوی آ ٻہوے، میں پڑھدا، میݙے پچھوں ذاکر ٻہندن، میں ایہا ڳالھ کرݨا جیڑھی تیݙے سامݨے کھڑا کرݨا۔ کہ معرفت ہے کیا؟ معرفت، ہر بندہ دعویدار ہے، میں جی امام زمانہ دی معرفت رکھداں۔ کوئی تہاݙے چوں ہے جیڑھا آکھے میں کائنا معرفت رکھدا؟ بھئی امام زمانہ امام حسن عسکری علیہ السلام دا لخت جگر ہے، ملکہ روم سئیݨ دا شہزادہ ہے، ساݙا 12واں امام ہے۔ ایہو کجھ ہے۔ امام زمانہ دی معرفت ایہو کجھ ہے۔ اے تعارف تاں دشمن امام زمانہ ہی اپݨے کتاباں لکھی ٻیٹھے۔ اے تعارف معرفت نہیں۔ معرفت اچ شیعہ پہلی شرط ہے، اپݨے امام دا وفادار بݨ۔ اپݨے امام دا وفادار بݨ۔ جملہ سمجھائے میݙا؟ امام دا وفادار بݨنا ہے۔ ایں ڳالھ کوں اقبال دہرائے، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ علامہ اقبال لفظ محمد رکھ کے حدیث دا ترجمہ کیتے، پہلا ہی محمد، درمیانہ ہی محمد، آخری وی محمد۔ ہر دور اچ محمد ہوسی، اوندے نال وفا واجب ہوسی۔ امام حسین علیہ السلام، موضوع پسند آندے پئے وے؟ امام حسین علیہ السلام 10 محرم دی رات ݙو فیصلے کیتن، ݙو فیصلے۔ ہک پاسوں گناہگار دی بخشش، ٻئے پاسوں بے وفا کوں اٹھایس۔ گناہگار کون ہے؟ حر۔ لشکر یزید وچ ٻیٹھا ہے، نماز انہیں کھڑا پڑھدا ہے، روٹی انہیں کھڑا کھا، کوئی سمجھ آندی پئی ہے؟ سارا حر انہوں ہے، مگر وقت دے امام دی معرفت رکھدا ہے۔ جیں ویلے وقت آئے فیصلہ چنڳا کیتس۔ توجہ ہے سئیں۔ جمال کون ہے؟ سلیم ابن بجدل نال ودے، مکے چوں نال ٹرے، نماز امام دے پچھوں، جیسی نماز امام حسین دی ویسی اوہو جھئیں۔ کوئی ٻئی پڑھدا؟ جی، لنگر امام حسین دے دسترخوان تے، پاݨی جناب عباس دے ہتھوں، پھر بھی معرفت امام نہیں۔ پریشان تھی ڳئے وے۔ او بھئی جاڳیں، قرب امامت چاچا محمد نواز اتنا ہے جو ہر ویلے 6 مہینیاں دے سفر اچ امام حسین دے کٹھے، مگر دل اچ معرفت امام نہیں۔ 10 محرم دی رات مولا اوندے چہرے توں منافقت کوں بے نقاب کر کے اپݨی صف اچ اٹھا کے جہنم اچ بھیج چھوڑا۔ حر کوں سݙ کے جنت بھیج کے بتول دے ٻچڑے فیصلہ کیتا، گناہ توں نہ گھبراویں، بخشش کر ݙیسوں۔ یاد رکھیں، بے معرفت امام نہ مریں، امام دی معرفت گھن کے آویں۔ توجہ ہے سئیں؟ امام زمانہ دی معرفت واجب ہے۔ بھائی جان، 51 رکعت نہ پڑھ تے 71 پڑھ۔ امام حسین دے قبا ہیٹھ نماز نہ پڑھ تے ونڄ کعبے دے درمیان پڑھ۔ جتھاں تیݙا دل آکھے، میݙا چیلنج وی، ونڄ کے پچھیں اپݨے مقصد دے عالم کولوں۔ اتنی وݙی عبادت رکھݨ والا اگر امام زمانہ دی معرفت نہیں رکھدا، کیا اللہ قبول کردا ہے؟ توجہ کرائے۔ میرو لکھا ہے، میں تیرے وطن نہ ٻاہروں نہ آیا کھڑا۔ چنڳے پیارے او لڳدن جیڑھے وطن دے بھراواں کوئی ڳالھ چنڳی سدھی کر ونڄن۔ ابلیس کتنی عبادت کیتی ودا؟ زمین دے اتے چار بالشت دا فاصلہ سجدہ، ݙوجھے بالشت دا فاصلہ سجدہ۔ زمین مک ڳئی، ہوا اچ شروع تھی ڳیا، ہوا مکی، خلا اچ پہنچ ڳیا، خلا مکا، آسمان اول تے پہنچ ڳیا، دوم تے پہنچ ڳیا، تریجھے تے پہنچ ڳیا، چوتھے آسمان تے پہنچ ڳیا۔ بیت المعمور دے سامݨے کرسی لڳ ڳئی، ملائکہ دے سامݨے تسبیح کریندا ہا۔ عزت آل محمد دی قسم ہے، حجابات قدرت چوں آواز آئی، اے ملائکہ، میݙی ڳالھ سݨو، میں ہک آدم بݨائے، ایندا تساں سجدہ کرݨا ہے۔ اس آکھیا، میں تیری عبادت کرداں، اس آدم دا سجدہ نہیں کردا۔ اللہ اوندی عبادت منہ تے مار کے فیصلہ کر ݙتا۔ یاد رکھاہے، جیڑھا بغیر معرفت حجت دے آسی، شیطان دی عبادت ہوسی، رحمان دی نہ ہوسی۔ انج نہیں ٻیڑی والے نعرے نہیں چا کے حیدری۔ توحید دی معرفت رکھدا ہئی، آدم دی معرفت کائے نہیں۔ اللہ دے جو سجدے کریندا ہئی، بے معرفت کریندا ہئی۔ اللہ کوں وحدہ لا شریک منیندا ہئی۔ جناب آدم علیہ السلام دا انکاری ہئی۔ جیڑھا آدم دا انکاری تھئے تے معرفت نس رکھی، اوکوں شیطان آہدن۔ جئیں حسین دی معرفت نہیں رکھی، اوکوں جمال آہدن۔ تے جیڑھا اڄ دے 12ویں امام دی معرفت نہ رکھے، ناراض تھئے ٻیٹھے وے۔ آسن قبراں تے پوسن خبراں۔ اطاعت کرائے اللہ دی، رسول دی، اولی الامر دی۔ چوتھی اطاعت ہے، پڑھی ٻیٹھو۔ ولی وی ترائے، اللہ ولی، رسول ولی، حالت رکوع زکوٰۃ ݙیوݨ والا ولی، نہ چوتھی اطاعت ہے، نہ چوتھا ولی ہے۔ توجہ ہے؟ جیڑھی ولایت اوں ولی توں ٹرسی، اوہو ولی ہوسی۔ جیڑھی اطاعت انہاں دی ہوسی، اولی الامر دی اطاعت ہے بھئی۔ شیعہ من سݨ تے بھاویں نہ سݨ، اولی الامر تیݙا امام ہے، نہ مولوی ہے نہ ذاکر ہے۔ تیݙا میݙا تاں قسمت وی عجیب ہے یار۔ توں تے میں تے انج تقسیم تھئے ڳئے ہیں۔ قیامت دی تاریخ پڑھ شیعہ دی، کݙہیں شیعہ انج تقسیم نہ ہن تھئے۔ تیں تے میں ہک ٻئے کوں شروع کر ݙتے، ہک غالی ہے، ٻیا مقصر ہے۔ اپݨے امام دے متعلق پتہ کائنی جی۔ گویند غالیم بہ ثنائے تو یا علی، حال از من کہ من مقصرم بہ فضائل تو۔ آیت اللہ وحید خراسانی فارسی دا شعر لکھا ہے، اے یا علی، لوگ میکوں مقصر سݙیندن، غالی سݙیندن، تیݙے فضائل پڑھداں، لیکن حالانکہ میں مقصر ہاں تیݙے فضائل پڑھݨ وچ۔ توجہ ہے؟ او میں کون ہاں؟ نبی فرمائے نا، علی کوں سنڄاݨݨ کیتے یا میں مصطفیٰ ہوواں یا او خدا ہووے۔ جی، ناراض تھئے ٻیٹھے وے؟ اے اپݨی تفریق مکاؤ، اے فاصلہ مکاؤ۔ پہلا حق امام زمانہ دا، معرفت تہاݙے اتے واجب۔ ݙوجھا حق، انتظار امام زمانہ واجب۔ انتظار امام زمانہ علیہ السلام واجب۔ اے ایسی انتظار ہے جیندے اچ لا شریک آہدے، اے ایمان والو، تساں انتظار کرو، میں وی انتظار اچ ہاں۔ میں وی انتظار اچ ہاں۔ انتظار کیا ہے؟ گݙی تے ٻہہ کے کرݨی ہے، مسجد دے در تے ٻہہ کے کرݨی ہے، مدرسے اچ کرݨی ہے، امام بارگاہ اچ کرݨی ہے، دکان تے ٻہہ کے کرݨی ہے۔ مولا فرمیندن، جتھاں کھڑے ہر ویلے انتظار اچ رہے۔ پاݨی لئی کھڑے انتظار کر، دکان تے ٻیٹھے انتظار کر، ملازمت کریندا پئے انتظار کر، مجلس اچ ٻیٹھے انتظار کر۔ میݙا مولا فرمیندن، تیکوں جتنی انتظار ہوسی، جݙݨ میݙا ظہور تھیسی، انوں میݙا اعلان ہوسی، تیݙے لبیک کرݨ اچ دیر نہ ہوسی۔ نعرہ حیدری۔ انتظار کر اپݨے امام دی، ساہ ساہ اچ۔ تیسرا امر، امام واسطے دعا منگݨا واجب۔ پریشان تھی ڳئے ہو؟ آکھسو پیر ذاکر بݨے تے کوئی نویاں چیزاں کڈھی کھڑے۔ امام واسطے دعا منگݨا واجب بھائی۔ میݙا معصوم امام فرمیندن، جیڑھا اپݨے وقت دے امام دی انتظار اچ دعا نہیں منگی، ہک مہینہ گزر ڳئے تے اس دعا اور انتظار نہیں کیتی، اوندے کن اچ اذان ݙیو۔ تے اپݨے امام واسطے وی دعا نہیں منگ سڳا، اوندے کن اچ بانگ ݙیو کہ جیویں اذان ݙیندا کھڑے، اپݨے امام دی انتظار کر۔ امام دی انتظار وی واجب۔ پریشان تھی ڳئے وے؟ امام دا معرفت وی واجب، امام دی دعا وی واجب۔ راہ امام تے خرچ کرݨا۔ شیعو، اپݨے امام نال رابطہ کرو۔ معذرت دے نال، میں تہاݙے وطن دا نیاز مند ہاں۔ میں تہاکوں ہی نہیں آہدا کھڑا، متاں اے سمجھو اللہ دا ناں منا ہے، بھئی شاید وستی شادو خان پڑھدا کھڑے تے ڳالھ کھڑا کریندے۔ میکوں مولا جتھاں ڈیوٹی ݙیندے پئن، اتھاں تاں میں او سخت لفظ آکھے نہیں جیڑھا میں اتھاں آہدا رہنا۔ بھئی بے وفا کیویں ہوندے بندہ۔ اور اتھاں ایہے لفظ آہداں، تہاکوں ہی سݨینداں، چا بھاویں کوئی آیا ٻیٹھا ہووے پچھوں۔ میں منظور حسین شاہ جھلاریاں آلے دا پتر ہاں۔ علم میݙے سامݨے ہن۔ جݙݨ توں ذکر شروع کیتا ہے، جے تک اللہ لکھے تے کرݨا ہے، نہ نیاز پہلے مکئی ہئی، نہ وت مکیسوں۔ نہ میݙا ابا مکیندے ہن، چاچا تے پڑھیندا ہوسی تے پڑھدے ہن۔ کیوں؟ اوندی وجہ ہے لیاقت۔ جیڑھی دولت دی ہوس ہے نا، لالچ ہے، اے امام دے تعارف توں اندھا کر ݙیندی ہے، معرفت توں اندھا کر ݙیندی ہے۔ اے ایہو جھئیں لالچ ہے جو وقت دے حسین کوئی جمال نہیں سنڄاݨ سڳا۔ جمال حسین کوں نہیں سنڄاݨ۔ امام زمانہ دے پاک نام تے خرچ کیتا، جو پھرا دسترخوان چا لوایا۔ میں مثال ݙینا چاہتا، تساں ناراض نہ تھیوو۔ بھائی منظور میݙا بھرا ہے، میݙا ہک مہمان آندے کتھوں، منظور کوں چاہ چا پلیندے۔ میݙے کول جئیں ملدے ہوندے، شاہ جی، میں چنڈی موڑ تے لتھاں، ملک منظور کول ٻیٹھا ہوں، میکوں چاہ پلائی ہے۔ جئیں ویلے میں تہاݙا ناں چائے، میݙے دل اچ دعا نکلسی، بھائی منظور تیݙے رزق اچ برکت ہووے، توں ݙکھاں توں محفوظ رہویں۔ میݙا مولا پئے فرمیندن، اپݨے امام دے راہ تے خرچہ کر، اپݨے امام دے ناں تے دسترخوان لا، لوکاں کوں روٹی کھوا، اوکوں ݙسݨا نہ پوسی، او ݙیہدے ٻیٹھن۔ جݙݨ تیݙے دسترخوان توں مہمان اٹھدا پیا ہوسی امام دے ناں تے کھا کے، مولا پئے فرمیندن، تیݙی ہر حاجت تیݙا امام اللہ کولوں پوری پیا کرویندا ہوسی۔ نعرہ حیدری۔ امام دے دسترخوان تے خرچ کیتا۔ دو رکعت سرکار حجت تہاکوں ݙسینا تحفہ۔ فجر فجر نال نا بھائی جان، بندے دی خواہش ہوندی ہے، یہ رسول دے دور وچ وی لوگ ہن کہ ساݙا کہیں وݙے بندے نال تعلق ہووے۔ چاچا منظور، ایم پی اے نال ہووے تاں منڈھوں نہ جھلیسی، ایم این اے نال نہ ہووے تاں بندہ کہیں کوں نہ سمجھسی۔ توجہ ہے سئیں؟ ایویں وزیر اعظم صدر تک لڳا ڄل، او جیندا صدر نال تعلق ہووے، او بندہ منڈھوں نہیں جھلیندا۔ میݙا تاں تعلق صدر نال ہے۔ رسول مکرم لوکاں دی خواہش، حسرت، فطرت ݙٹھی۔ آقا فرمایا، یاد رکھاہے، زمانے اچ رلݨ دی ضرورت نہیں، سردار تہاکوں میں ݙسینا، او ہک دا نام حسن ہیوے، ٻئے دا نام حسین ہیوے۔ انہاں دے در تے ٹر ویسو، عبادت ہوسی۔ کہیں ٻئے در تے لڳے ویسو، خوشامد ہوسی۔ تے امام زمانہ نال سویرے سویرے اپݨی نماز ہی رابطہ کیتا۔ توں امام نال رابطہ کیتا۔ پریشان کیوں تھی ڳئے وے؟ مسجد جمکران ہی تاں ویندے رہندے ہوسو۔ مسجد جمکران ہی جیڑھے زائر ڳئے وے، اتھاں مشہور زمانہ اے بات ہے کہ بدھ دی رات جیڑھا بندہ مسجد جمکران ہی نماز پڑھے، اوندے نال امام زمانہ مصافحہ کریندے۔ پورا ایران پلٹا ہویا ہوندے اس ڳالھوں بھئی متاں کوئی ہتھ امام دا ساݙے ہتھ تے ہتھ آوے۔ تے مولا فرمیندن، ایہا ݙو رکعت توں گھر اچ پڑھ، توں ساݙے نال رابطہ تاں کر۔ توجہ ہے سئیں؟ پڑھدا میں ݙو رکعت نماز امام زمانہ قربتاً الی اللہ، اللہ اکبر۔ انتے منہ نہیں کرݨا۔ توجہ ہے سئیں؟ ہم تاں پیر نہیں کیتی کھڑا۔ 100 مڑکے آلی تسبیح، اے ہݨ وطن دا نیاز مند سمجھ کے میں تہاکوں تحفہ ݙیندا پیاں، تساں جیویں دل آکھائے۔ 100 مڑکے آلی تسبیح تہاݙے ہتھ اچ ہووے۔ بھائی جان، توں امام کول معرفت پن، تیکوں معرفت ملسی۔ توں رزق پن، تیکوں رزق ملسی۔ اے ہݨے علامہ صاحب نہ انہاں دے ٻیٹھے، او انہاں دے ٻچڑے جیویں ایہے ڳالھیں اساں آہدن، آکھو بھئی حجت آہدے اوں کوں ہن، جیڑھی شے اللہ نازل کرے گھن کے مخلوق اچ ونڈے، رزق اللہ نازل کرے تاں حجت نہیں ونڈیندی۔ نعرہ حیدری۔ ادھا گھنٹہ لڳ ویسی۔ اے جو تھک کے ٻیٹھن وت۔ جی؟ کیا فرمایا تسی؟ اے وطن آلن، انہاں دی ایہا مہربانی ہے، ٻہہ تھین چاچا۔ پڑھدا میں ݙو رکعت نماز امام زمانہ علیہم السلام قربتاً الی اللہ، اللہ اکبر۔ اے ہݨ جیڑھے جیڑھے پڑھائے چا ہک دفعہ ہتھ چوائے چا جیندا دل آکھے۔ مجلس اچ کوڑ نہیں مارݨا۔ اے بس ٹھیک ہے، ٹھیک ہے، مولا ٻہوں ݙیوے۔ شکر گزار ہاں، تساں پڑھسو، میں نال ثواب وچ تاں شریک ہاں۔ پڑھداں ݙو رکعت نماز امام زمانہ قربتاً الی اللہ، اللہ اکبر۔ قربتاً الی اللہ متاں فتویٰ لائی ٻیٹھا ہوویں، او سئیں نویں نماز ہے، امام زمانہ دی نماز۔ اللہ دے قرب وچ گھن ونڄݨ آلی امام دے نام دی نماز۔ پڑھداں ݙو رکعت نماز امام زمانہ قربتاً الی اللہ، اللہ اکبر۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ہݨ اڳوں ایہا تسبیح پڑھݨی ہے، ایاک نعبد و ایاک نستعین۔ اے 100 دفعہ پڑھݨی ہے۔ ٹھیک ہے سئیں؟ کیڑھی تسبیح؟ ایاک نعبد و ایاک نستعین۔ 100 دفعہ پڑھسو، اے سورت مکمل کرسو، وت سورہ توحید پڑھسو۔ سورہ توحید، رکوع، سجود، وت قیام اچ کھڑے تھیوو، وت سورہ فاتحہ اچ ایویں پڑھو جیویں پڑھی کھڑاں۔ کوئی سمجھ آندی پئی ہے؟ نماز مکا کے میݙا امام پیا فرمیندے، کعبے دو منہ کر کے توں قیام دی حالت اچ توں منگدا ویسیں، میں اللہ کولوں گھن کے ݙیندا ویساں۔ ٻیڑی والا نعرہ نہیں آخر تک، حیدری۔ توں منگدا ویسیں، میں انہوں گھن کے ݙیندا ویساں۔ فجر فجر نال جو امام دی نماز پڑھسیں، امام دی معرفت دا ݙیوا ٻل نہ ویسی؟ ناراض تھئے ٻیٹھے وے؟ فجر فجر نال، ظہرین، مغربین، عشاء، جئیں ویلے تیکوں ٹائم ملے، تاں سوکھے سوکھے عمل ݙسوں۔ مولا فرمیندن، توں کتنا میݙے توں دور پیا بھڄدیں۔ او میݙے ݙاݙے حسین دا ماتمی، او میݙے ݙاݙے دا عزادار، توں کجھ ہی نہیں پھرن۔ ونڄ اپݨے واجبات ادا کر کے بستر تے سم ونڄ، باوضو حالت اچ۔ مولا فرمیندے پن، تکیے تے سر رکھ، توں میݙے نال الوا، میں امام تیݙے نال الویساں۔ تیݙا امام تیݙا اتنا منتظر ہے یار۔ جگہ جگہ 1250 سال گزر ڳئے۔ 1250 سال۔ میں ݙکھائے بھائی، قیمتی ڳالھ یا زمین تے نہ ونڄے۔ 1250 سال توں تہاݙے امام کوں 313 امام زمانہ دا شیعہ نہیں لبھدا پیا۔ مسیتاں بھریاں پئن، امام بارگاہ بھرے پئن، روڈاں جلوس نال بھرے ہوئن۔ او کیسے 313 ہن جیڑھے امام ٻیٹھے ڳولیندن؟ 313۔ امام زمانہ علیہ السلام دا ناصر آکھیں، امام زمانہ دا نائب آکھیں، امام زمانہ دا شیعہ آکھیں۔ 313 چاچا منظور، ملک بھرے پئن، دنیا آباد ہے، ہر بندہ مدعی ہے کہ میں امام دی معرفت رکھنا، میں امام دا نائب ہاں۔ 313 اچوں میں ہاں۔ شیعہ بݨنا ایݙا سوکھا نہیں۔ امام زمانہ دا شیعہ بݨن کیتے پہلے سلیمان جیسا ہووݨا ضروری ہے۔ توجہ ہی؟ ایویں نہیں جو منہ من میں آکھاں مومن۔ امام آکھے توں میݙا شیعہ ہیں، امام آکھے توں میݙا حبدار ہیں۔ میݙا امام تسلیم کرے۔ کتنا؟ 313۔ تے 1250 سال توں امام کوں اپݨا شیعہ نہیں ملدا پیا۔ علی بن حسین ہلاوی، کتاب دا نام ہے قیام امام زمانہ، آیت اللہ وحید خراسانی لکھݨ والے وے، مجتہد ہن۔ کوئی سمجھ آندی پئی ہے؟ انہاں اپݨی کتاب وچ لکھے، علی بن حسین ہلاوی، ہلے دے ترائے عالم ہن۔ ہک علامہ ہلی مشہور ہے، یوسف بن مطہر ہلی، کوئی سمجھ آندی پئی ہے؟ اکثر لوگوں کوں علامہ ہلی دے ناں دا پتہ کہ نہیں، علامہ ہلی، علامہ ہلی۔ ہک جا تے ٻیٹھے ہاسے، میں آکھیا ناں کیا ہے؟ انہیں آکھیا علامہ ہلی۔ ٻیا وی علامہ ادریس ہلی، جئیں سرکار حجت نال ملاقات کیتی، اوندا نام ہے علی بن حسین ہلاوی۔ زیارت عاشور پڑھدے ہن، زیارت عاشور پڑھدے ہن۔ بڑی کثرت نال۔ پاکستان وچ تاں انہاں چیزاں دا رواج ہی کائے نہیں۔ ہر صاحب منبر ذاکر ہے، عالم ہے، او اپݨے اپݨے طریقے، تہاݙے کولوں اساں داد گھنݨی ہوندی ہے، ول پیسے گھنݨے ہوندن۔ کہیں کوں کیا پرواہ سی؟ علی بن حسین ہلاوی، زیارت عاشور جیڑھا بندہ 40 ݙینہہ پڑھے، میرا مولا فرمیندن، اگر نیک نیت ہے، اچھی نیت آلا ہے، صحیح معنی مومن ہے، عزادار ہے، کتھائیں نہ کتھائیں اوندی ساݙی ملاقات ہو ویسی۔ البتہ اے کوئی پتہ نہیں، لائق ہوسی تاں تعارف کرا ݙیسوں، نہیں تاں تعارف نہ کرویسوں۔ علی بن حسین ہلاوی عالم ہے، سید ہے۔ آہدے میں 40 دن زیارت عاشور پڑھی۔ میں کربلا ویندا پیاں، دل اچ ڳالھ ایہا ہے، مولا، میں سݨیا 313 شیعہ تے ہلا بھرا پئے، وݙا سارا شہر ہے، ناراض تاں نہیں وے تھئے ٻیٹھے؟ مولا، تہاکوں ہلے 313 شیعہ نہیں لبھے۔ آہدے میں ایویں ویندا پیاں کربلا دو، اچانک میݙا رہوار، میݙا گھوڑا ساکن ہو کے سر جھکا کے کھڑ ڳئے۔ میں ݙٹھا ہے ہک سبز پوش جوان ہے، جیندے ہتھ اچ پاݨی دا جام ہے۔ آہدے اتفاق آکھا، میکوں پیاس لڳی ہوئی ہے۔ میں پاݨی منگے، انہاں پاݨی ݙتے۔ کتھاں ویندا پئیں؟ کربلا۔ لاہیا کربلا رلے ڄلدے ہیں۔ توجہ ہے سائیں؟ ٹردا ڳئے۔ تے ہݨ پچھدے پئن، علی بن حسین ہلاوی، اڄ کل کوئی عمل کیتا ہوئی جیندے چاہندا پئیں جو امام زمانہ ملن؟ تے میں پچھاں، 313 شیعہ کیوں نہیں تھیندے پئے؟ توجہ ہے سائیں؟ مولا فرمایا، ہݨ میݙے ݙیکھ۔ آہدے میں سر چائے، کأنہ طلعت الشمس، ایویں محسوس تھیندا جیویں سورج پیا ابھردا ہووے۔ اے امام ہن، حجت خدا ہن۔ میں زیارت کیتی۔ مولا فرمایا، میں صاحب الزمان ہاں، چونکہ لائق ہے ہی نا۔ توں جو آہدیں 313، تیݙے ہلے اچ کتنے بندے ہن؟ اس آکھیا، 80,000 گھر شیعہ دے۔ مولا فرمایا، 80,000 نہیں، صرف 40۔ اپݨی مرضی دا شیعہ، جیکوں توں کامل و اکمل سمجھدا ہوویں، جیکوں توں مکمل سمجھدا ہوویں، 40 کوں سݙیں چا، تے ہک میݙے آکھے تے سݙیں چا۔ توجہ ہے سائیں؟ مولا کیڑھا، تہاݙے آکھے تے کیڑھا؟ مولا فرمایا، عام نوی، چوک دے وچ ٻیٹھے ہی، شعبہ قصائیاں آلا ہے سی، گوشت دا کم کردا ہے۔ مولا فرمیندن، اوکوں توں نہ آکھیں، او تیکوں آکھسی، ٻدھ آلی رات امام تیݙے کول آوݨا ہے تاں میں آ ویساں۔ توجہ ہے سائیں؟ پسند آندا پیا ہے وے امام زمانہ دا جملہ؟ اچھا۔ اوکوں سݙیں چا تے ݙو مینڈھے ٻکرے گھٹے چھت تے چڑھا کھڑو۔ جئیں ویلے میں آساں، جیویں ترتیب ݙساں، اونویں لڳا آویں۔ کوئی سمجھ آندی پئی ہے؟ بس تاریخ مقررہ دے مطابق اس بندے آن کے ݙسا، او تاں چاچا منظور حسین، ہک شیعہ کوں ݙسݨ دی ڈھل ہئی، پورے ہلے اچ ڳالھ پھیل ڳئی۔ بھئی فلاں رات امام زمانہ پئے لہندن، آندے پئن، فلاں مومن دے گھر امام زمانہ دا نزول پیا تھیندے یا ظہور پیا تھیندے یا خروج پیا تھیندے، جو سمجھو۔ امام پئے آندن، سارا ہلا کٹھا، گھر جگمگا اٹھے، خوشبوآں نال ڳلیاں معطر۔ مرحبا یا سیدی، welcome یا امام زمانہ، تشریف گھن آؤ، اساں کھڑے ہیں، اساں منتظر ہیں۔ ہر ڳلی بھری ہوئی، ہر گھر سجا ہویا، ہر بندے اپݨے سارا مکمل تیاری کیتی ہوئی۔ کوئی سمجھ آندی پئی ہے؟ تے اوں جیڑھا 40 چݨا ہئی، اسماعیل شاہ کوں چا آکھا ہوسے۔ میں اپݨے آپ کوں آہدا نا، بھائی اشرف کوں، چاچے منظور کوں، چاچے ݙتو بھرا کوں، چاچے سارے کوں، بھئی یار تساں آوہے، امام زمانہ پئے آندن۔ سارے کٹھے تھی ڳئے بھئی۔ آہدے ادھ رات the time, میݙے گھر دی چھت نور نال منور تھی ڳئی۔ اتوں آواز ہے، علی بن حسین ہلاوی، توں خود اتے آ ونڄ۔ توجہ ہے؟ اتے ڳیا۔ مولا فرمایا، اے جیڑھا ٻکرا کھڑی نا، گھٹا، دمبا، اے ایکوں تے ذبح کر تے ایندا خون پرنالے اچ ونڄݨ ݙے تے شیعہ دیاں دھروکڑیاں ݙیکھ۔ نعرہ حیدری۔ پریشان تھئے ٻیٹھے وے۔ ادھر خون آوݨ ݙیس۔ ہک ٻکرا ذبح تھیا، خون ڈھٹھا، مار کے ݙٹھا، امام تاں جڑ ڳئے۔ ہیں؟ اے تاں پہلے پہلے میزبان کوں رگڑ چھوڑے نے۔ او گھبرا ڳئے۔ مولا پھر دوبارہ آواز ݙتی۔ اوں قصاب دا ناں چا۔ فرمایا، توں ہی اتے آ ونڄ۔ ݙوجھا دنبہ ذبح کیتا، خون پرنالے سٹا۔ مالک فرمایا، ہݨ ݙوہیں لہہ ونڄو۔ جیڑھا ہلا ول ول کھڑا سݙیندا، ݙیکھو ہاں در کھلے ہوئن یا بند ہن۔ ناراض تھئے ٻیٹھے بھائی۔ واپس ول آئے پریشان۔ مولا، اے تاں بڑے تیز شیعہ ہن۔ اے تاں آہدن امام آوے، اساں نصرت واسطے تیار ہیں۔ مولا آون، اساں تاں ٻچڑے قربان کریسوں۔ مولا آون تاں اساں جان قربان کریسوں۔ مولا فرمایا، تیں شیعہ تے مسلماناں واسطے پہلا تجربہ کیتا ہے۔ مسلم جناب کوں کلھا چھوڑ ڳئے۔ توجہ ہے؟ فرمایا، میں اس ڳالھوں نہیں آندا جو میݙے شیعہ تھوڑن، میں جݙݨ آوݨے 1313 ہووݨن۔ میں دشمن دے خوف توں نہیں، اپݨے عزاداراں دی بے وفائی توں دور ٻیٹھاں۔ اپݨے منݨ آلیاں دی بے وفائی توں۔ کوئی بھائی جان دولت دا شیعہ، کوئی مطلب دا شیعہ، کوئی مقصد دا شیعہ۔ میں اپݨے کھڑا آہداں، کݙیں اڄ تک اے کہیں آکھے، مولا ہݨ آ، او تھک پئن جیڑھے دھپ تے ٻیٹھے ہن۔ واپس ول آیا، مولا اے سارے لوگ۔ مالک فرمائے، سارے شیعہ دی کثرت نہ ݙیکھیں۔ لوگاں دی کثرت دا نام شیعت نہیں، لوگاں دے ہجوم دا نام شیعت نہیں۔ امام فرمیندن، اساں وفا ݙیہدے ہیں، اے بندہ کتنا وفادار ہے۔ سیداں، تہاݙا کہیں دا بھتریجا ہاں، کہیں دا بھرا ہاں، تہاݙے نال میݙا ایہو وطن والا رشتہ جو ہے، دست بستہ گزارش کرینداں، کہیں گروپ وچ نہ ونڄ، صرف حسینی بݨ، امام زمانہ دی معرفت رکھ، شیعہ بݨ، سرکار حجت کوں راضی کر۔ اے نہ سوچ میں شاہ صاحب کوں راضی کرݨے۔ اے ݙیکھ کہ میݙے ایں فعل وچ میݙا امام راضی ہے، میݙے ایں کم وچ میݙا امام راضی ہے۔ سامرا دے وچ اے ادھ رات کوں اٹھی پوسو نا، اٹھی پوسو، تہاکوں میں اے وی ہک معرفت دا طریقہ ݙسیندا پیاں، ناراض نہ تھیسو۔ سامرا دے وچ جتھے سرداب سرکار حجت ہے، اتھاں ہک سید عمل کیتا۔ مولا، دعا تاں منگداں تیݙے ظہور دی، ہر ویلے منگداں۔ مولا، اے فرماؤ، منگݨ کیویں؟ کیڑھا واسطہ ݙیواں خدا کوں، تیݙے ظہور اچ تعجیل ہووے؟ مالک، علی اکبر دی جوانی دا واسطہ ݙیواں؟ سلطان وفا دے کٹے ہوئے بازواں دا واسطہ ݙیواں؟ علی اصغر دے تیر دا واسطہ ݙیواں؟ اے روز ایہا ڳالھ او سید عالم دہریندے ہن، کیڑھا واسطہ ݙیواں؟ خود لکھدے پئن، ہک رات ہاتف غیبی دی کار، دیوار دے وچوں میݙے امام دی آواز آئی۔ اے سید، میݙے ظہور دی دعا منگدیں نا، ادھ رات کوں اٹھی کے اللہ کوں میݙے ݙاݙیاں دے شام ونڄݨ دا واسطہ ݙتا کر۔ آکھ کر نبی دیاں دھیاں دے شام ونڄݨ دا واسطہ ای۔ آکھ کر رسول دیاں دھیاں دے رجھے ہوئے ہتھاں دا واسطہ ای۔ محمد دیاں تھکیاں تے لٹیاں دھیاں دا واسطہ ای۔ میݙے سامݨے عزادار ٻیٹھے وے۔ اڄ اے 23 صفر، پرسوں اے 20 صفر۔ چہلم ہئی اوں غریب دا۔ چہلم تاں سمجھدے وے، ہݨے علامہ صاحب فرمیندے پئے ہن، میں سݨدا ٻیٹھم بڑے غور نال۔ مومن دی علامت ہے زیارت اربعین پڑھݨ۔ اربعین دا معنی ہے 40۔ ہک کتاباں درد مالک دی جتی دا صدقہ، میں وی 20 صفر دے ݙینہہ پڑھ گھدی ہے۔ زیارت اربعین، چالیسویں دی زیارت۔ چہلم کیکوں آہدے وے؟ چالیہویں ݙینہہ کوں۔ پتہ نہیں کتنے شیعہ ہائے کریسن۔ اے ہائے دا فائدہ ذاکر عالم کوں نہیں ہوندا۔ معذرت دے نال، ناراض نہ تھیواہے۔ اے تہاݙی اپݨی ذات کوں ہوندا ہے۔ ایں یقین نال ہائے کیتی کر۔ جنہاں واسطے ہائے پیا کرناں، متاں او پردے اچ آیاں ٻیٹھیاں ہوون۔ میݙی ایں اچی ہائے تے میکوں دعا ݙے کے آکھن، بھلا ہووی، اڄ تاں ساݙے برقعے کوئی روندا ٻیٹھا ہے۔ اجرکم من اللہ، زندگی ہووے۔ اس یقین نال چاچا، اچی ہائے ایں ڳالھوں کرݨی ہوندی ہے جو پردے دے وچ آ ٻہندین علی دیاں دھیاں۔ اگر وارث نہیں ہوندے تاں وت ذکر کیسا؟ ذکر دے وارث موجود ہوندن۔ اس ڳالھوں آہدن با ادب با مراد، بے ادب بے مراد۔ پردے دے اندر آ ٻہندین رسول دیاں دھیاں۔ جتھائیں مجلس ہوونے۔ چلہیواں چلیسواں کیوں؟ قیامت تک شیعہ قوم نہیں بھلدی پئی۔ اپݨے مر ونڄن ہک ݙینہہ، چلہیویں دی چہلم کر کے، ذکر حسین کر کے بھل ویندے ہیں۔ ایندی وجہ اے ہے شیعہ سنی دوستو، اساں ہر سال چہلم ایں ڳالھوں کریندے ہیں۔ ماتمی ایویں، عزادار ایویں، جنہاں چہلم کرݨا ہئی، انہاں دی ناویں پیشی ہئی۔ أجرکم من اللہ، او شام دے دربار اچ ہن۔ زندگی ہووے، زندگی ہووے، زندگی ہووے۔ میں نوکر ہاں سئیں، نوکر ہاں۔ جنہاں چہلم کرݨا ہئی نا سئیں، او شام دے دربار اچ ہن۔ اچھا، میرے بزرگ ٻیٹھے وے، میرے بھرا ٻیٹھے وے۔ کجھ چیزاں اشرف بھرا فطرت نال تعلق رکھدن ملک صاحب، فطرت نال۔ خدا نخواستہ نا، کتھائیں جنازہ ہووے نا، جنازہ، اتھاں ہک دستور ہے بھائی جان، کیا جنازہ چویسی، پردہ دار ٻیٹھے رہسن، دروازہ بند ہوویسی، جنازہ قبرستان ٹر ویسی۔ ایں ویلے ٻہہ کے اتھاں مظلوماں دے غم اچ رووݨ والا، روندے ایں ڳالھوں ودے ہیں، جنہاں جنازے چواوݨے ہن، جنازے زمین تے رہ ڳئے، بھیݨیں قید ہو کے شام ٹر ڳیاں۔ میں نوکر ہاں، لاشاں دو ݙیکھ کے آہدیاں ہن، بھیݨیں کݙہیں ول پیاں تاں چہلم آ کریسوں، نہیں تاں قیامت تک کوئی ایہو جھئیں لوگ ہوسن جیڑھے تہاݙے چہلم کریسن۔ جی، میں نوکر ہاں، زندگی ہووے، زندگی ہووے۔ چہلم حسین دا، چہلم حسین دا۔ بھیݨ دا ہئی وعدہ، بھیݨ دا سئیں وعدہ ہئی کہ میں تیݙا چہلم کریساں۔ پچھیمی، بھیݨ چہلم کیتا؟ چہلم تاں ہئی چلہیویں ݙینہہ، بھیݨ دی ہئی تریجھی پیشی۔ توں ہائے نہیں کیتی، لفظ ایہو پیا آہداں، پیشی قاتلاں دی ہوندی ہے یا مقتول دے وارثاں دی ہوندی ہے؟ أجرکم من اللہ، زندگی ہووے، زندگی ہووے۔ پیشی کیندی ہوندی ہے؟ پیشی ہمیشہ مقتول دے وارثاں دی نہیں ہوندی، قاتلاں دی ہوندی ہے۔ الٹ سسٹم ہئی۔ مسلماناں نظام بدل ݙتا ہا۔ جیڑھے قاتل ہن، او نچدے کھڑے ہن۔ جیڑھے مقتول دے وارث ہن، انہاں دے ہتھ رجھے ہوئے ہن۔ أجرکم من اللہ۔ پوری مجلس اچ، پوری مجلس اچ، میں سید ہاں، تساں میکوں چنڳی طرح ڄاݨدے وے، فقیر جیہاں سید ہاں، کوئی غرض غایت لالچ نہیں رکھی سجاد۔ ہتھ ہک بندے دے اڳوں ٻنھݨا سوکھے ہوندن، نہیں ہوندے تے میں مجمع دے اڳوں ہتھ پیا ٻنھداں۔ میں سید ہو کے تہاݙی منت کر کے آہداں، ادھ رات کوں اٹھی کے اپݨے امام دے ظہور دی دعا منگیں۔ اوندی تیکوں مجبوری ݙسیناں۔ سیداں دل پھٹدا ہے، انتظار ہر کوئی پیا کریندا ہے، مگر ہک انتظار اچ حسین دی دھی ہے جیندے ہتھ رجھے ہوئن، جیڑھی شام دے غریباں آلے قبرستان اچ ستی ہوئی ہے، منہ کعبے دو کر کے آہدی ہے، کݙݨ آسیں میݙیاں رسیاں لہہ پوسن۔ جیڑھی آہدی ہے، کݙݨ آسیں میݙے رجھے ہوئے ہتھاں اچ زیور لہہ پوسن۔ عزادار میں، ماتمی میں، ضرور اپݨے امام دے ظہور دی دعا منگی کر رات کوں اٹھی کے، میݙے امام دا ظہور ہووے۔ چہلم ہئی، کتنے عرصے بعد آئی؟ میں ٻہوں جلدی اپݨے موضوع تے آ ویساں، مصائب دی سطر وی پوری تھی ویسی۔ موضوع وی، کتنے عرصے بعد؟ 1.75 سالاں بعد۔ چاچا منظور حسین ارمان دے لفظ ہن، کتنیاں ٹریاں ہن وطن توں؟ 120۔ ولیاں کتنیاں ہن؟ صرف 12۔ اشرف بھرا، سیداں میرا جگر پھٹݨ تے آ ویندے۔ کݙاہیں مولوی علماء کول پچھیں، 108 بی بی the قبر کتھاں ہے؟ جیڑھیاں ٹریاں شام دو ہن، انہاں چوں ول تے باقی 12 ہن۔ 108 بی بی کتھے ستی پئی ہے سئیں؟ ممبر دی عزت دی قسم ہے، قبراں دا نشان کائے نہیں۔ علی دے پتراں دیاں قبراں ہن۔ 108 بی بی چوں تھوڑیاں بیبیاں دے قبراں ہن۔ باقیاں کوں شام دے رستے کھا ڳئے ہن۔ أجرکم من اللہ، زندگی ہووے۔ کتنیاں ول آیاں؟ ہک لفظ پڑھساں فارسی دا، کتاب دا نام وی بحر المصائب، علی اکبر نہاوندی لکھݨ آلن۔ ٻچڑے ہوون میرے استاد دے، زندگی دراز ہوونے۔ قبلہ گھلو صاحب، انہاں دے کوں دعا گو ہاں، انہاں میکوں فارسی عربی پڑھائی ہئی چا۔ مولا انہاں دی زندگی دراز فرماوے۔ انہاں کتاباں میکوں فارسی اچ پڑھایاں۔ فارسی دی کتاب ہے علی اکبر نہاوندی دی، بحر المصائب۔ عزت والے ماتمیو، اوندے چ ہک لفظ لکھا ہوئے جیڑھا بڑا درد آلا ہے۔ او فرمیندے پن، بچ تاں 12 ڳیاں ہن، حالت کیڑھی ہئی؟ از تابشِ آفتاب روحۂ ایشان پوست انداختہ بود۔ جتنیاں ول آیاں ہن، سنڄاݨݨ دے لائق نہ ہن رہیاں۔ ٻلیندیاں ہن تاں پتہ لڳدا اے اکبر دی ماء ہے، علی اصغر دی ماء ہے، اے قاسم دی اماں ہے۔ زندگی ہووے۔ از تابشِ آفتاب روحۂ ایشان پوست انداختہ بود۔ جتنیاں بچ ڳیاں ہن، سنڄاݨݨ دے لائق نہ ہن رہیاں۔ سیداں، سیداں، بڑی اوکھی سطر آ ڳئی، بڑی اوکھی سطر۔ ترائے موقعیاں تے، چاچا منظور حسین، ترائے موقعے دھیاں دی تانگھ ہوندی ہے۔ دھی بھاویں شیعہ دی ہووے، بھاویں سنی دی ہووے۔ پہلا موقع عید ہوندے۔ ممکن ہے جوان ٻیٹھن، بزرگ میݙے ٻیٹھن، سید ہو کے تیݙی منت کر کے آہدا کھڑاں، توڑے لکھ جھیڑے ہوون نا، تے عید دا ݙینہہ ہووی، بزرگ ناراض تھیندے رہ ویسن، منیج پوسن۔ چوری لک کے وی بھیݨ کوں عید ݙیوݨ ڳیا کر۔ اے عید دے ݙینہہ بھیݨیں دولت دیاں بکھیاں نئیں، رشتے دی تانگھ ہوندی ہئی۔ توڑے امیر ہوون، سݙ کے آہدین، آ میݙا سر چم، میکوں ݙس کیویں وسدا پئیں۔ او شیعہ سنیو، مر ویساں، اے لفظ اوکھن۔ 1250 سال توں علی دی دھی شام اچ عید دے ݙینہہ راہ ݙیہدی رہ ویندی اے۔ بھرا 18 ہن، تڑپ کے آہدی اے، کوئی تاں آوو ہا، بھیݨ سݙیندی وے۔ جی، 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 میں نوکر ہاں، میں نوکر ہاں، زندگی ہووے، پر میں نوکر ہاں، شمل، نوکر ہاں۔ پہلا وقت عید ہوندا ہے سئیں، بھاویں لکھ جھیڑے ہوون نہ سئیں، عید تے ڳئے کرو۔ بالفرض نہ، بالفرض بندہ لیاقت عید تے نہیں ویندا نا، تے کوئی سینگیاں سہیلیاں بھیݨیں کوں آکھن چا، تیݙا بھرا عید ݙیوݨ تاں نہیں آیا؟ ݙیکھ کے آہدی، پتہ نہیں مصروفیت ہوسس، میݙا بھرا نہیں آ سنڳا۔ ݙوجھا موقع شیعو کفن دا ہوندے وے۔ ہر دھی دی فطرت ہے، میکوں ممبر دی عزت دی قسم کر کے آہدا پئیں، میں ایں ملک معاشرے وطن دا ڈھیر ساریاں بھیݨیں دھیاں ہن، جنہاں بھراواں کوں زمیناں بشک ݙتن، ساکوں ضرورت کائے نہیں، تساں کھاؤ ہنڈھاؤ، مگر اوہے بھیݨیں تڑپ کے آخری ٹائم آہدین، بھاویں قرضہ چا میکوں کفن آن ݙے، میݙی قبر دے اتے متاں کݙاہیں کوئی شریک آوے۔ او وستی شادی خان دے واسطے او قیامت دا منظر ہئی۔ حسین دی دھی پتہ نہیں بھرا کوں کتنا غریب سمجھا ہا، رت بھری ݙاڑھی چم کے آہدی ہئی، میکوں کفن نہ ݙیویں، میکوں ایویں میلے چولے نال سماویں، میکوں ایویں رجھے ہوئے ہتھاں نال سماویں، سجاد میکوں شام سماویں، توں رت نہ رو۔ جی، جی، میں نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ جیڑھی آہدی، سجاد، توں رت نہ رو، میکوں شام اچ سمائی ونڄیں۔ ہݨ ماتمی ٻیٹھے وے، ݙو موقع ݙسے میں، شمل تریجھا موقع ہے۔ دعا پیا کریں سیداں، میݙا حق ہے دعا، دعا ݙینا شالا کہیں مومن دی ٻچی دور نہ ونڄے۔ کوئی نیک نصیب بی بی ہووے اپݨے وطن دے اتے، رسول دی سنت دے مطابق عقد ہووس۔ خدا نخواستہ دھیاں دور ہی لڳیاں ونڄن نا، ایہو لفظ پیا آہداں، جݙݨ وت کݙاہیں وطن تے ولن، جئیں ویلے پیکی نگری ݙیہدین نا، سارے ساوریاں دیاں مک ویندن پریشانیاں، چہرے تے خوشی آ ویندی ہے، میݙی پیکی نگری آ ڳئی ہے، میں وسدیاں اچ آ ڳئی ہاں۔ ماتمیو، لفظ اوکھن، محمد دیاں 12 دھیاں ہن، مدینے توں ٻاہر کھڑیاں آہدن، لا تقبلینا مدینۃ جدنا، او شہر نانے رسول دا، اساں کوئی وسݨ دے لائق ہیں؟ نانے دا شہر، ساݙے بھرا مارے ڳئے۔ جی، جی، میں نوکر ہاں، نوکر ہاں، زندگی ہووے، زندگی ہووے۔ لا تقبلینا مدینۃ جدنا، او شہر میݙے نانے رسول دا، اساں کوئی وسݨ دے لائق رہ ڳیاں ہیں؟ اے کیندا نوحہ ہے؟ رسول دیاں دھیاں دا، جیڑھیاں مدینے توں ٻاہر آکھے نے۔ عزادار، ایویں بس انتظار مکاواں، بڑی مجلس لمبی اتنی پڑھݨی نہیں چاہیدی، تیں سݨ گھدی، تیݙی محبت ہئی۔ وطن تے جو ول آیاں، وطن تے سنڄاݨݨ دے لائق ہن؟ عزادار وے، عزادار وے، چاچا منظور حسین سنڄاݨݨ دے لائق ہن؟ بزرگ ٻیٹھن، دعا ݙیسن۔ میݙا ہک دوست ہے، جیل سپرنٹنڈنٹ، میں اوکول پچھا، میکوں اے ݙس، پنجاب پورے اچ رہ ڳئیں، کوئی ایسا وقت ݙس جیڑھا تیݙا دل پھٹݨ تے آیا ہووے۔ اس آکھے، سید ہیں تیکوں ݙساواں مومن، میݙے کول ہک ملاقات آئی ہئی 12 سال بعد، یعنی ہک بندہ قیدی ہئی، 12 سال بعد اوندی ملاقات آئی ہے۔ میں اوکوں سݙ کے آکھے، انہاں قیدیاں اچ اگر تیݙا کوئی رشتہ دار قیدی ٻیٹھے، توں سنڄاݨ گھنسیں؟ آہدے، ہاں، میں سنڄاݨ گھنساں۔ آہدے، سید، میں قیدیاں کوں ݙکھایا، سدھا اوں کولوں لڳا ڳیا جیڑھا اوندا رشتہ دار ہئی۔ میکوں ݙیکھ کے آہدے، میں لحظہ روندا ایں ڳالھوں ریہم۔ ست سکا بھرا کھڑا پچھدا ہا، سجاد، انہاں اچوں میݙی اہلیہ کیڑھی ہے؟ سجاد، انہاں اچوں میݙی شام دی قیدݨ بھیݨ؟ جی، جی، میں نوکر ہاں، نوکر ہاں، زندگی ہووے۔ انہاں اچوں میݙی اہلیہ کیڑھی ہے؟ سکا بھرا کتنے کئے سال قید ہئی؟ 1.75 سالاں بعد وطن تے ول آئی۔ سکے بھرا نہیں سنڄاتا۔ توں چپ کر ڳئے، میں ول پیا آہداں لفظ، سکے بھرا نہیں سنڄاتا۔ پچھدا کھڑے، سجاد، انہاں 12 موت دیاں ماریاں ہویاں اچوں میݙی سکی اہلیہ بھیݨ کتھاں ہے؟ رت ودھ ڳئی تے فرمایا، چاچا حنفیہ، اے سامݨے ݙیکھ، جیڑھی مٹی تے کہیں کہیں ویلے آہدی ہے، نہیں بھلدا تے بھڄدے گھوڑے توں لہݨا۔ اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ جیڑھی آہدی ٻیٹھی ہے، نہیں بھلدا تیݙا بھڄدے گھوڑے توں لہݨا۔ پہلی دفعہ اتھاں ملاقات تھئی نے۔ ہݨ جیڑھے عزادار ٻیٹھے ہوئے نا، سجاد دے سامݨے رنی ہے علی دی دھی، تڑپ کے آہدی ہے، سجاد، پردے داراں کوں گھن ڄل اپݨی حویلی اچ۔ میݙے نال ہن کجھ اماں دے وعدے، پہلے پہلے میں نانے دی قبر تے ویساں، وت میں اپݨا فیصلہ خود کرساں۔ ݙیکھاں میں پیکی نگری اچ بھراواں دے گھر ویندی ہاں یا پہلے پہلے میں اوں گھر اچ ویندی ہاں جتھوں آخری ٹائم ٹری ہامی۔ اجرکم من اللہ، زندگی ہووے۔ آ ٻیٹھی نبی دی تربت تے۔ یقیناً چاچا اتنی لمبی مجلس نہیں ہوندی، اے تہاݙی محبت تے ہنجوں آندیاں پئن۔ دروازہ روضہ رسول تے آ کے کھڑ ڳئن، ݙوہیں ہتھ مہاڑی اچ پا کے۔ کربلا دی شیر دل خاتون، امینۃ الامامت شریکۃ الحسین بی بی، نانے دی قبر دو ݙیکھ کے آہدی ہے کہ ٻئی شام ہووی تاں دھی حاضر ہے۔ نانا اڄݨ دین مکمل نہ ہویا ہووی، میں اہلیہ جینی ہاں، میکوں ݙس، میں حاضر ہاں۔ جی میں نوکر ہاں، نوکر ہاں، زندگی ہووے، زندگی ہووے۔ نبی دی تربت تے آ ٻیٹھی، آ کے سامݨے تبرکات او کھولے، جیڑھے ورثہ ملا ہئی۔ کئیں ݙتا ہئی ورثہ؟ یا انج آکھاں اجر رسالت ملا ہئی۔ پہلے پہلے ہک قمیض کڈھے نے، رسول دی قبر تے رکھے سی۔ تڑپ کے آہدی ہے، نانا، قبر توں ٻاہر آئے تاں قمیض سنڄاݨ کہیں دا ہے؟ رسول دی آواز ہے، اہلیہ دھی، اے عام قمیض ہے، میݙے حسین دا قمیض ہے۔ او ماتمیو، لفظ حسین ہے، تڑپ کے آہدی ہے، ݙیکھ، کوئی جاہ سلامت لبھدی ہئی؟ 10ویں آلے ݙینہہ ایجھو پاتی ودا، آہدا ہئی، نہ مارو، میں محمد دا پتر ہاں، نہ مارو، میں بتول دا۔ جی، جی، میں نوکر ہاں، نوکر ہاں، زندگی ہووے۔ سوہݨا گریہ اتنا ہی قبول ہوندے، مولا قبول فرماوے۔ عزادار ایویں وت اوکھے لفظ ہن، سیداں معاف کراہے۔ ݙو در چائنس، رسول دی قبر تے رکھینس۔ عزادارو، در رکھینس، قبر ہل ڳئی ہے۔ نبی ہک سوال کیتے، در ہن تاں بند، انہاں تے خون کیوں ہے؟ عزادار ایویں ماتمی میں خون دا لفظ آیا ہے۔ تڑپ کے آکھے نے، نانا منگے نی ڳئے، چھکے ڳئے۔ اجرکم من اللہ، اجرکم من اللہ، زندگی ہووے۔ نانا در منگے نہیں ڳئے، در چھکے ڳئے۔ بس آخری سطر، نانے دا سلام کر کے سئیں، وت اے ماء دی قبر تے، ماء دی تربت تے لیاقت بھرا کھڑ نہیں سنڳے، ڈھیر ݙکھ ننے ݙسے، ایہو کجھ آکھے نے، اماں! توں ہیں رحمت للعالمین دی شہزادی، قبر توں ٻاہر آ، ہک ڳالھ دا جواب ݙے۔ میں ہاں عالمہ غیر معلمہ، 1.25 لکھ نبی the history تاریخ اساں ڄاݨدے ہیں۔ تیݙی عصمت دی قسم ہے، کہیں نبی دے اتنے پتر نہیں رلے جتنا تیریاں دھیاں رل ڳئن۔ اماں ساکوں چھتری بازاراں اچ مارے نے، اماں ساکوں درباراں اچ مارے نے۔ جی، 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 زندگی ہووے۔ اماں ساکوں درباراں اچ مارے نے، اماں ساکوں چھتری بازاراں اچ مارے نے۔ ٻہوں اوکھی سطر، اماں دا سلام کر کے حسن بھرا دا سلام۔ حسن توں امیر ہاویں، تیݙے جنازے چوں تیر کڈھے ہیم۔ حسین غریب ہئی، جیندا جنازہ تیراں تے ہئی۔ حسین رڄ رنیے، شریکۃ الحسین، حسن دا سلام کرݨ توں بعد ایہا سطر سمجھائے چا، بس ذاکر صاحب، علامہ صاحب آ ڳئے تاں ٹھیک، نہیں تاں معذرت، 2، 3 منٹ دی ڈیوٹی باقی ہے۔ عزادار ایویں، ماتمی ایویں۔ ہݨ سوال کرو، ڳئی پہلے پہلے کیڑھی حویلی اچ ہے؟ پہلے پہلے بھراواں دی حویلی اچ ڳئن؟ نہیں، بھراواں دی حویلی اچ نہیں ڳئے، سدھے پہلے پہلے اتھائیں آئن۔ اماں، جݙاں توں دربار اچوں آئی ہاویں نا، تے میں تیکوں پہچاݨ نہ می سنڳی، تیں میکوں آکھا، میݙے دربار ونڄݨ کوں نہ رو۔ عالیہ، جݙاں توں ولسیں، تیکوں کوئی نہ سنڄاݨ سڳسے۔ اجرکم من اللہ۔ اماں، ہݨ میں ویندی پئی ہاں، میݙیاں دھیاں ٻیٹھین، میں وینی ہاں، ݙیکھاں اڄڑی کوں سنڄاݨ سڳدن یا نہیں سنڄاݨ سڳدے۔ چاچا منظور حسین، انہاں دی محبت ہے وطن دے نوکر کوں۔ اتنی دیر سݨ گھنݨا تہاݙا شکریہ ہے، تہاݙی مہربانی ہے۔ عزادارو، علی دی بیٹی گھر دے وچ نا ہک سوالیاں واسطے بݨائی ہوئی ہئی، جیندے سامݨے مسند لینے ہن۔ شمل بھرا قرآن پڑھے نا، تے سامݨے آ ٻاہوے ہا نا سوالی عورتاں، میݙی سئیݨ اتنا ݙیوے ہا، اے وت کہیں در توں مدینے دیاں عورتاں نہ منگے نا۔ ہݨ شام ہو ڳئی ہے تے تساں تھک پئے ہوسو، کافی دیر دی مجلس شروع ہے، اس توں وݙا مصائب کائے نہیں۔ اوہا سوالیاں آلی جا ہئی تے علی دی دھی آ ٻیٹھی۔ اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ زندگی ہووے جیڑھے ادب سݨݨ دے عادی ہیوے۔ اتھائیں آ ٻیٹھی جتھاں مدینے دے سوالی عورتاں آ ٻاہندیاں ہن۔ سامݨے ٻیٹھین میݙی سئیݨ دیاں ݙو دھیاں، قرآن ٻیٹھیاں پڑھدین۔ اچانک آ کے بی بی سوالیاں دی کر آیت تطہیر پڑھی ہے۔ عزادار، ایویں آیت تطہیر نہیں مکی۔ قیامت دا مسئلہ ہے۔ ٻچیاں ݙوہیں ایویں ݙٹھے تے ہک ضعیفہ ہے، جیندے پاک سر اچ خاک ہے، جیندے ہتھاں دے اتے رسیاں دے نشان ہن۔ عزادار، ایویں ماتمی ایویں جنہاں دے پاک لباس تے پتراں دا خون ہے۔ زمین تے ٻیٹھی ہے تے کہیں کہیں ویلے آہدی ہے، نہیں بھلدا تیݙا بھڄدے گھوڑے توں لہݨا۔ اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ ݙوہیں شہزادیاں ٹردیاں ہویاں سامݨے آ کھڑیاں۔ السلام علیک ایھا الضعیفہ، او ضعیفہ ساݙا سلام ہووی۔ بی بی آہدی، علیک السلام۔ ٻچیاں، میݙا ہی سلام ہووے، سوہݨا قرآن پیا پڑھدیاں ہاوے۔ آہدین، ضعیفہ، کجھ منگݨا چاہندی ہیں، اساں ݙیندے ہیں۔ بی بی آہدی ہے، جݙاں منگدی رہی ہاں، او چادراں ہن۔ اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ جݙݨ منگدی رہی ہاں، چادراں منگدی رہی ہاں، ہک جا توں نہیں، چھتری بازاراں اچوں منگین۔ بی بی آہدی ہے، چھتری بازاراں اچوں نہیں ملیاں، ہݨ منگݨ دا ݙا نہیں آندا۔ زندگی ہووے، زندگی ہووے، زندگی ہووے۔ بی بی آہدی ہے، قرآن ٻیٹھیاں پڑھدیاں ہاوے، تہاݙا قرآن سݨݨ آئی۔ آہدین، ضعیفہ، کاش توں پہلے آویں ہا، ساݙی ماں دا قرآن سݨیں ہا۔ جݙاں ساݙی ماں قرآن سݨدی ہئی، ساݙا نانا علی لکدا، آہدا، عالیہ پڑھ قرآن، تیں خطبے ݙیوݨے۔ ماتم کر جانا۔ جی، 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 زندگی ہووے۔ آہدا ہئی، پڑھ قرآن، تیں خطبے ݙیوݨن۔ بی بی آہدی ہے، شہزادیاں، ہݨ ماں کن ڳئی وے؟ ضعیفہ عراق۔ کیوں ڳئی ہے؟ ساݙے مامیاں دے نال سفر ڳئی ہوئی۔ وت کوئی خبر آئی وے یا کوئی نہ؟ ضعیفہ، خبراں ݙکھیاں ہن، کربلا جنگ ہوئی، ساݙی ماں قید ہن۔ بی بی آہدی ہے، منی کیوں نہیں وے؟ تڑپ کے آہدن، کیویں منوں؟ ساݙا ہک ماما ہا، جیندا نام عباس۔ جی، جی، زندگی ہووے، زندگی ہووے۔ بی بی آہدی ہے، یقین نہیں آندا۔ ساݙا ہک ماما ہئی جیندا نام عباس ہئی۔ عباس تے اونے ساݙی ماں دے برقعے دا کوئی ناں نہیں چیندا۔ او میݙے وطن دے ماتمیاں، او ایہے لفظ نہ ہن مکے۔ دھیاں دے نال نہیں ٻولی، کربلا دو منہ کیتس۔ ہکل مار کے آہدی ہے، غازی بھݨیجیاں دے ماݨ ݙیکھ۔ بی بی آہدی ہے، میں چھتری بازار۔ زندگی ہووے، زندگی ہووے۔ ماتمی ہے، اتنا ہی گریہ کئی جتنا پڑھے می۔ میکوں ممبر دی قسم ہے، بی بی آہدی ہے، پڑھو قرآن۔ ݙوہیں شہزادیاں آ کے مختار قرآن پڑھݨا شروع کیتا ہے۔ وݙی قرآن پڑھدی رہی ہے، چھوٹی قرآن نہیں پڑھدی۔ وݙی بھیݨ ݙیکھ کے آہدی ہے، قرآن کیوں نہیں پڑھدی؟ آہدی ہے، توں الویندی رہی، میں ݙیہدی رہی ہاں، ایندے ہتھ زخمی ہن، ایندا سر زخمی ہئی، جݙݨ الویندی ہئی، میکوں اماں لڳدی ہئی۔ جی، جی، زندگی ہووے، زندگی ہووے۔ جݙݨ ٻولیندے آئن، میکوں اماں عالیہ نظر آندی ہے۔ بزرگ ٻیٹھے ہو، ماتمی ٻیٹھے ہو، ݙوہیں بھیݨیں اٹھی پئن۔ چھوٹی شہزادی آہدی ہے، بھیݨ، اڄ میں اماں دی جھولی اچ ٻہندی ہاں۔ 1.75 سال بعد ٻچی آ کے جھولی اچ ٻہہ ڳئی ہے۔ نکڑے نکڑے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، میݙو ݙیکھ، میں تیݙی چھوٹی دھی ہاں۔ اماں تیݙے بغیر نہ کھاݨا چنڳا لڳدا، اماں تیݙے بغیر میکوں پاݨی چنڳا نہ لڳدا۔ پچھو اسماعیل شاہ چوٹیاں چمیاں نیس، چوٹیاں نیس چمیاں، جھولی توں چا کے مٹی تے ولایس۔ منہ کربلا دو کر کے آہدی ہے، حسین ہݨ راضی ہے؟ او تیݙی ہک روندی رہی ہئی، نہ میں چوٹیاں چمیاں، نہ میں ہاں نال۔ جی میں نوکر، بڑا سوہݨا گریہ، اتنا گریہ کئی۔ ٻچی اٹھی ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے، اماں، کربلا دی پوری جنگ نہیں، کوئی ایہو جیہا غم ݙسا جیڑھا ہݨ نہ بھلدا ہووی۔ بی بی تڑپ کے آہدی ہے، عباس دا قاتل او در خیمہ تے ٻہوں دیر کھڑوتا رہیا، میکوں آہدا گھن ڳئی ضامن۔ کریم اللہ محمد اور آل محمد دی عزت و عظمت و شان دا صدقہ۔ اچھا، صلوات پڑھ گھنو باآواز۔ اچھا، وت وی صلوات پڑھ گھنو۔ اللہ اہل بیت رسول تہاݙی عبادت قبول فرماون۔ تہاݙی محبت ہے، پیار ہے، احترام ہے۔ صلوات وت وی پڑھ گھنو بابا۔ کوئی فضائل دے دوران ذہنی، دلی اذیت تھئی ہووے، معذرت، کیونکہ اساں اپݨے مولا دا فضائل پڑھݨا ہے۔ کہیں کوں اذیت ݙیوݨا مقصد نہیں ہوندا، ذکر مقصد ہوندا ہے۔ پیغام ایہو ہے کہ گروپاں چوں نکلو، ذکر سݨو، خدارا ذاکراں آلے وی تے مولویاں آلے وی، اپݨے امام دی معرفت گھنو، اپݨے امام دی رعیت بݨو، اپݨے امام نال توسل قائم کرو۔ اللہ مولا تہاݙی عبادت قبول فرماون۔ مول صاحب ہوݨی آ ڳئن۔ پورا۔ صلی علی محمد۔